چکدارên opozisyona Sûriyê yên girêdayî Tirkiye ne. Li çeperên şerên Bakurê Sûriyê bo êrişeke pejayiya Tirkiye bû ser hêzên Kurdî di amadebaşiyê de ne. Xelkê Qamişlo jî ji ber topbaran û bombebarana berdewama artêşa Tirkiye bu Serrojavayê Kurdistanê ji bîstî mijdarê ve di rewşeka derûniya xirab de dijîn. Her wa ji ber egera êrişeke pejayiya Tirkiye bû ser Bakurê Sûriyê ku Erdogan gefa wê dixwe bifikarin. ماتت تركيا صار منطقة ما تأثيرها هنا قال لك زحمة السرمجيان عالمي بشكل عام يعني كهرباء إيرو سيرو تنية آفا ما تنية زاروكي مشتر صار منما ويرن وانا بشين المدرسة منما كارن هارنجيكي قصف الحمدري هي Hêzên Sûriya Demokratîk Hesedê daxwazê ji Amerîkayê dike ku rê nede Tirkiyê operasyoneke pejayî li nav axa Rojavayê Kurdistanê û Bakurê Sûriyê pêk bîne. الإدارة الأمريكية وبحسب تصريحاتها يعني رفضت لگوری داخویانی رهبری آمریکای او لدیجی هر ایریشکینه لسر نافچهین باکور روجلات سوریه لتنه اف داخویانیین لدیجی هر ایریشکی لنافچهین ما تیره ناکن دوی سروک بایدن سوزن کدابونه هلبجیرن آمریکای و رایا گشتی جی بکه که اف پابند بون دبه پیوانا راستگویی آمریکای ام بخوا پابندی ریکفتن 2019 یان بون دما مره دا هزین حکومتی لنافچهین سینوری بجه ببن. لگور ریوبریا خسر و حسدی فروکین شرین ترکیه جاره یکم جیرخانا خدمت گزاریان بینن پترول و کارگهن گازی و سنترال الکتریکی لروشاوای کردستان جناف برنه. افجی با ارمانجا لواسکرنا آبوریا ریوبریو فلشکرنا شیان هزین سوریا دموکراتیک دا کوری لبر اپراسیون خویا پجایی بوسا روشاوای کردستان خوش بکم.